قضا خم الجنازة خم الحاج عمر سيدي وعلي أثن ميسا رزقي مسعودين البركة كد عمرنا يا رزقي. كنا جربي يعني هنا تقربوا استقلات ولا الجنازة يقول لها فور ربي بابا اقلع كيون وقت الله غالب فوق اسمح لا غنجا كل عيفه داك من وخا نغا كاكينا كل يوم يحضر مانيس اللي يقيم خاميس الهلاك كي ماشي الحاجة راه توالي وكذا فيروس ماشي دوالي ضاع كفغنا كان كرا وكي الهلاك يدي فكار ربي يعار ايدي ان شاء الله هو اللي السبان غادي هذاك كتدرت هذه كاكينا هذه في العيفه لا خاطر تبان راه كي يومين عكس سمانه قيم خامني ونعطيكم الصحة مليح مليح وين غادي يدعن ولا الدعوة الخير اعطي الصحة اسدي دعوني لا فيا من بعد كان كتقول ولا قولي الرحمة اسيسي ولا الرحمة اعطيه الصحة وين كفغان الحاجة مثلا ولد في نيميرو التليفون هذه السي ولد كاع يعطيكم الصحة مليح مليح بلا ما سمح على تون ما الا وين كنت كان وين كان غلط نا وين ساعة فيا بروبليم غيسمح على اوكي يعفو ربي كل جهة موجه نا كتا درت لا ريجيا كاين او كذا ولا اما ولا الحفاف او كتا درت يعطيكم الصحة سمحت يعني ان شاء الله واحد ان شاء الله.